مارا اقبال خان رئیس اعظم فرمار جناب دی چھالی جناب دے سامنے بسم اللہ کرو بسم اللہ آو جیوا ایتھے میں لا چا آیا بلا ماری آیا بابا فرمار والے شاباش تیری محنت نو سلام زندہ باد مالا اقبال خان رئیس اعظم مارا اقبال خان رئیس اعظم فرمار جناب دی چھالی سامنے دی آیا تیرے نخرے ہاں مغوی چولے دی پرکی تکنا کرم نوازی کھولے دی واہ فلوار آلے واہ کیا بات ہے زندگی دراز ہوئی بل مہربانی جناب شکریہ ادا کرنا ملک حسن لاڑی آپ تو لگا ملک محسن لاڑی آپ تو لگا ملک عامر رضا رئیس آپ تو لگا میلا مفتے خوش آمدید صاحب بسم اللہ جی آیا نو